أبز حلفة زرعكم فيديوهات في كتسالي كونتات أكرنا أفريقيا بفبينات بحفشة دما أبها قرنا نات أفريقيا نزولف نتات نبرهي فتيني زلولن كله تي نعي ون الأفريقيان تزقد سنة ناي مجمريا سعبا أهقرنان اتي إن إحنا نبرلون كلابيني مو أبتز حلفة يسريهم زنبركو فيديوهات إيرتران هاقرات أفريقان أما سارتان كمي يمثل تمسسا اليونزبل بزرزر أغلي بينيري مو بفيلي النت زعبا هاقرنا إيرترا كاب تي دحري كالاي كنات عالم نايكيدان حيلتات قبل الإيطاليان جرمن كوندو مانا جابان زنبري ناي حاتين نت ويناي مسفحفاح كوينات معواتن دتن جزءات زنبرا هاقرات ما ملا عالم توم بفلاي أب أفريقيا ما بفلاي بدك هاجر ناي ناس النت الليتن ناي مكساسن ندابر تعي أبز غد اللوان متي ناي أتلانتيك زفلت اسم أبز حال فوق الليسين هيري كمينجر كا نافريقيا نتي ناي ناس النت اللون بدك هاجر زنجبر مكساس حلمتاتن دليتن أمكنكا ناي جزاء أمكنهم مالك يوم ناي جزاء اسم ناي مجزاء تاوي حلمي نمرقات نتي كل زنبرة بوتا درام تاون بعلوم نتن هاجرات جزيهم عقور حبتات ناي أفريقيا الماز وركي حسور بالبتن كل قطة ناي مزماز دليتهم نخي قارص بشم نات بثم تكهاجر نعهن بالسلام عوان بانديرا بمبال نات توهيبون على بمبال بدحر ما جرجع فن كان يمجزا سلطاتهم بمغزال نهاجرنا إيرتران نهاجر أفريقان كمزمزوان أكندي تنهاجرات أبودنا معبالن سلطانا تمرتن حكمنان تتغرتن أما معبال زقبر مسرح تدقفون كما يجيروم ناي جزاء رسوم ربحتات أمو حاس نزقبرو ألسي كتسعتو ثانيهم بزل ما تقالسي أكوارتن في اللاياب ناي كوناتات هاقرنا إرترا انت دا كدنا دحريتي ناي ربعتات زنبر قالسي مو أبشان جاتمتن حمسان بين حورات نقطات هاقرات إيرترا أبتحتي ناي فيدريشن زبل مس إثيوبيا قران زبي إيرترا قالستاتو بستفلا لملكة يكايد نيرو نزي دما انتايو مالت أبشحن تشعت مئتن حمسان شمنتن بانديرا إيرترا بوقعي كاب إيرترا مسلقسوه زي بعسران أربعة عسر تخلتش عن شاتم من حمسان شمونتن بانديرا إيرترا تا ناي حبرات منقستات زيا ناي إيرترا بانديرا زولوا بوقعي الجسم بعسر شعات حمشتش عن شاتم سوسان ما تي قانقا تغرينيا زنبر بمحرنيا غيرهم أو عسرت أربعة عسرت حدش عن شاتم سوسان كلتن دما إيرترا أكلنا إثيوبيا مبل عسرت أربعة كفلها قريلهم مسوت سنو إيرتراويان بمجمريا أبي ناي أربعة زنبرة سلفتاتن كل زكالهم كالسي أكايدهم مخا تا لعلي حيالان زنبرت أمريكا مشاركة نتيناتهم دليت إما سلازغونا ناي إيرترا تسامخان مستنبروم جيوبوليتيكاوي نايتي كبابينا مالت نزيد كم زحجيزة لنا يوم زمن ساتلايت زي كونس نتي ناي هاجرات تعرابن
ርሑቕ ምስራቕን ቆጣእ ናይ ኣፍሪካን ብባብ المندብ እቲ ዝቐረበ ቦታ ዝካነ ስዌስን እዚ ናይ ቀይሕ ባሕሪ እሞ ድማ ኤርትራ ስትራቴጂያዊ ኣቀማምጣ ኣገዳሲ ስለ ዝኾነ ካብዚ ብምብጋስ ታንዖም ተዋፅኦም ሓንቲ ምስ ኢትዮጵያ ናይ ቆሪንካ ናይ ኤርትራ ናይ ገዛ እርሶም ረብሓ ንምውዓል ነይሩ ኤርትራውያን ግን እዚ ዘይኮነ ዘርብሖም ኤርትራ ናፃ ኮይና ናይ ገዛ ርእሳ ናፅነትን ቁጠባዊ ሓርነትን ዘለዋ ምስ ኩለን መንግስታት ድማ ማዕረ ዝኾነ ናይ ንግድ ምልውዋጥ ክትገብርን ንህዝባ ብግቡእ ከተመሓድርን ክትስልጥንን ክትምዕብል ካብ ዝብል ተበግሶ ኤርትራውያን ኣብቲ እዋንቲ ቀፃሊ ቃልሲ የካይዱ ነይሮም እንተገናውን ቃልሶም ክዕወት ስለ ዘይከኣለ ማሕበር 7 ቀፂሉ ድማ ተጋድሎ ሓርነት ኤርትራ እቲ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበረ ኩነታት እውን ብቑዕ ዝኾነ እቲ ናይ ኩሉ ኩነታት ናይ ኤርትራ መሪሑ ናብ ዓወት ከብፅሕ ዝኽእል ፖሊሲ ስለዘይተኸተሉ ማለት በእንዳታት ብቐቢለን ሃይማኖትን ስለ ዝጓጃጀልዎ ቀዳማይ ክፍሊ ካልኣይ ክፍሊ ሳልሳይ ራብዓይ ሓምሻይ ኢልካ ውፅኢቱ ድማ ምፍላይ ወይ ምውላድ ናይ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ኮይኑ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ቀዳማይ ክፍሊ ካልኣይ ክፍሊ እዚኦም ድሕሪ ምዕባር ድማ እቲ ብጥርኑፍ ብዕበል ዝፍለጥ ምንቅስቓስ መዚ ናይ ቀዳማይ ካልኣይ ክፍልን ክፍልታት ዝነበራ ሓቢሩ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ኣቆይኑ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ድማ ሓደ ንድፊ ማለት ንህዝቢ ንኤርትራን ዝጠቅም ናብ ዓወት ከብፅሕ ዝኽእል መምርሒ ብምሕንፃፅ ህዝቢ ኤርትራ ይንቃሕ ይወደብ ይተዓጠቕ ዝብል መምርሒ መበገሲ ብምግባር መኸዓ ብክፍለ ህዝቢ ኣብቲ ከበሳታት ናይ ኤርትራ ብምትኳር ንህዝቢ ብምምሃርን ንመሰሉን ናፅነቱን ኣሕርነቱን ንኽቃለስ ብምጉስጓስን ተሳትፎ ናይ ኤርትራውያን ናብ ሜዳ ኤርትራ ብምሓዝ ተራ ብምፅዋትን ድማ ካብቶም ውሕዳት 2 ወይ 3 ሓይልታት ዝነበረት ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ካብ በጠሎኒ ብርጌድ ክፍለ ሰራዊት ሓሊፉ ንመላእ ኤርትራ ሓራ ብምውፃእ ብሽሕን 991 ንኤርትራ ናፅነታ ኣረጋጊፁ ድሕሪ 2 ዓመት ድማ ናይ ሪፈረንደም ምንቲ ዓለም ነቲ ንሕና ዘካየድናዮ ብብረትናን ብረዚን መስዋእትን ዝጨበጥናዮ ዓወት ንሕና ጥራይ ብብረት ዘይኮነስ ድሌት ህዝቢ ኤርትራ እውን ናፅነትን ሓርነትን ምዃኑ ንምርግጋፅ ሪፈረንደም ምክያድ ድማ 99.8 ካብ ሚእቲ ኩሎም ኤርትራውያን ናፅነትን ሓርነትን ኤርትራ ብምድጋፎም እታ ናይ መጀመርያ ሃገር ብናፅነት ኤርትራ ዝኣመነት ኢትዮጵያ ምስቲ ዝነበረ ፅቡቕ ዝና ቀፂሉ እውን ሕቡራት መንግስታት ኣሜሪካ ከምኡ እንዳበላ ኩለን ሃገራት ብናፅነትን ሓርነትን ኣሚነን ኤርትራ ድማ ናብቲ ናይ ግስጋሰን ዳግመ ምህናፅ ትሕቲ ቅርፅን ልዕሊ ቅርፅን ኤርትራ ክትጎስግስ ኣብ ዝጀመረትሉ ዕብየት ከተምፅእ ኣብ ዝጀመረትሉ ድማ እቶም ናይ ጥንቲ ፀላእትና በዚ ናይ ኤርትራ ምዕባለን ግስጋስን ዕብየትን ዘይሕገሱ ንክሕንኩሉን Tell me you love me in ways. Tell me you love me.